ٹکٹ گھنو، ٹکٹ گھنو۔ السلام علیکم ویور، میں ہاں تہاݙا اپݨا محمد موسیٰ موہاݨہ۔ تساں ݙیہدے پیو یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اڄ سئیں اساں میلے تے آئے ودے ہیں تے ولاگ میلے دے حوالے نال حضرت خواجہ غلام فرید سئیں رحمۃ اللہ علیہ دا عرس مبارک ہے، جیڑھا کہ تھی ڳئے کوٹ مٹھݨ شریف، ضلع راجن پور وچ۔ تے تھی ڳئے اپݨا جیڑھا نا میلہ شروع ہے۔ تے ہیں ٹائم اساں کھڑے ہیں اپݨے جیڑھا نا دربار دے نال۔ تے اساݙے نال جڑے رہو، جے ساݙا چینل سبسکرائب نہیں کیتا تاں مہربانی کر تے ساݙا چینل سبسکرائب کر گھنو، کیونکہ میں اپݨا تہاݙا سرائیکی بھرا واں۔ تاں وسدے رہو، حیاتی ہووے، خیر ہووے۔ ویڈیو شروع ہے سئیں، انشاءاللہ ویڈیو اینڈ تک ݙٹھی کرو مہربانی کر تے۔ اگر تساں میرا چینل سبسکرائب نہیں کیتا تاں مہربانی کر تے میرا چینل سبسکرائب کر گھنو۔ ݙیہدے پئے ویور، سامݨے شہزادہ نشین حضور محبوب سئیں کوریجہ جیڑھا نا سئیں، اتھیں اپݨا جیڑھا نا تے اپݨا کھڑن تے سامݨے خطاب کرسن عوام نال۔ اے ماشاءاللہ جیڑھا نا سئیں حضرت خواجہ غلام فرید سئیں رحمۃ اللہ علیہ دی مزار ہے، دربار مبارک ہے۔ ہیں ٹائم میں اتے چڑھیا کھڑا۔ اے سامݨے جیڑھا نا بی بی پاک دے روضے ہن۔ اے ٹینٹ لڳے پن، اڄ پہلے ݙینہوار ہے، شروع ہے، ٹینٹ وغیرہ لڳے پن، بڑا رش ہوسی سئیں کہ ݙیکھن جو ویور۔ تے اے سئیں اپݨا چمن ہے، چمن دے نال پھل رکھن سے، تے چمن نال پاݨی بڑا شفا والا پاݨی ہوندے۔ اے حاجی تنویر دے ٹھیکہ تھی ڳئے دربار تے، پھل او وچیندا رہندے۔ اے چمن شفا والا پاݨی ہے ماشاءاللہ، جیویں ݙکھ تکلیف بیماری ہووے، کچھ ہووے، چمن نال پاݨی پیندن بالکل شفا تھی ویندی ہے۔ ݙیہدے پئے ویور، اے دربار دا ماحول ہے تلواں، سامݨے دربار دے گیٹ بند ہن۔ ٹھیک ہے، اے سارا جیڑھا پھل وچیندے حاجی تنویر کھڑے تھیا۔ اے حاجی تنویر ݙکھیندوں سئیں۔ ݙیہدے پئے، اے حاجی تنویر ہے سئیں کالے کپڑے والا۔ اے بھائی حاجی تنویر ہے ویسے۔ ٹھیک ہے ویور، اساں نال جڑے رہو اینڈ تک۔ مہربانی، اللہ خوش رکھے۔ ویور، اے ساݙے اپݨے ملک اصغر موہاݨہ صاحب، جیڑھے کہ انسپکٹر ہن، ضلع راجن پور سٹی تھاݨے جیڑھا نا سئیں اے تعینات ہن، ایس ایچ او صاحب۔ ٻہوں اچھے افسر ہن، زندہ دل انسان ہن، غریبیں دے ہمدرد ہن سئیں، اپݨی قوم دا ساتھ ݙیوݨ والے ہن۔ پاکستان موہاݨہ فاؤنڈیشن دے اے سربراہ وی ہن سئیں۔ جتھاں جتھاں وسدی پئی اے قوم موہاݨہ زندہ باد۔ ٹکٹ 100 روپیہ، ٹکٹ 100 روپیہ، ٹکٹ 100 روپیہ، ٹکٹ 100 روپیہ۔ واہ رے واہ۔ ٹکٹ گھنو، ٹکٹ گھنو۔ مزہ تمبو دے تھلے، مزہ تمبو دے تھلے۔ ٹریلر چل ڳیا۔ اصل ڈانس پروگرام تمبو ہال دے اندر۔ ہاں، لالے اندر پہنچ ڳئے نا۔ ٹکٹ 100 روپیہ، ٹکٹ 100 روپیہ، ٹکٹ 100 روپیہ، ٹکٹ 100 روپیہ، ٹکٹ دے سیل مانا، ٹکٹ دے سیل مانا۔ اڳلا، اڳلا۔ آ رل ڳئے۔ ہاں، ہاں۔ ٹکٹ گھنو، ٹکٹ 100 روپیہ، ٹکٹ 100 روپیہ۔ ہاں، ہاں۔ ہائے، ہائے۔ جی، جی، واہ ملک واہ۔ محمد پور والے۔